نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اڄ دا اے سارے چند زمینداراں دا اکٹھ پاݨی دے نہ ہووݨ دی وجہ کول سارے ڈسکیاں تقریباً ایں رمک ہیڈ کول، ایں پاسے امین والے ہیڈ کول اور تے اے ڈسکیاں نہیں چلدیاں پیاں، جیندی وجہ کول بہت سارے زمیندار پاݨی کول محروم ہن۔ گندم اے اللہ پاک نے کرم کیتے، کوئی تھوڑی جہی بارش تھی ڳئی ہے جو گندم کجھ کوں ٹیک مل ڳئی ہے۔ اساں کل انشاءاللہ ثم انشاءاللہ زندگی ہے تے کل سارے زمیندار اکٹھے تھی کے ایندا مستقل لائحہ عمل تیار کریسوں۔ اتھائیں وی اساں ہک بندہ اپݨا مقرر کریسوں جیڑھا خالی ڈیوٹی ݙیسی، کہیں دے جھیڑے لاوݨ واسطے نہ مقرر کریندے پئے۔ اوہی ہوسی جیڑھا اتھائیں ڈیوٹی ݙیسی، گیٹ کوں تلے کریسن، اتے کریسن، اساں کوں کم از کم اوندی رپورٹ ݙیسی۔ اساں ہک کمیٹی بݨا کے افسران بالا کوں ملسوں، اے سی ایریگیشن تھی ڳیا، اے سی واپڈا تھی ڳیا، سارا تحصیل پروہ دا اے سی صاحب تھی ڳیا، انہاں سارے نال ایکسن وغیرہ انہاں نال مل کے او لائحہ عمل تیار کریسوں۔ تے اساں اے ریکویسٹ کریندے ہیں اپݨے سی آر بی سی دے افسران بالا کوں کہ مہربانی کرن، ساݙے حال تے رحم کرن۔ اڳے بہت سارے گیپ اساں بھگتائی کھڑے ہیں نہر دے ٹٹ ونڄݨ دی وجہ کول، مزید اساکوں بدحالی دے پاسے، مطلب نقصان دے پاسے نہ نیون۔ اساݙی اے ریکویسٹ ہے، اساݙا پاݨی بحال کرن، اساݙے ڈسکیاں چلن، اساݙے لوگ خوشحال تھی ونڄن۔ اڳے بہت ساری تکلیف اساں برداشت کیتی پئے ہیں، مزید نہ کر سڳدے۔ بس اساں انشاءاللہ ثم انشاءاللہ کل اکٹھے تھیندے پئے ہیں۔ مستقل جیڑھا رہے۔ ہاں۔ اپݨے علاقے والیاں کوں کیا آکھݨا چاہسو؟ علاقے والے دی اے اپیل ہے جیڑھی اساں تہاکوں ݙسیندے کھڑے ہیں کہ کل اتھائیں لوگ زمیندار حضرات جیڑھے سارے بھرا ہن، اتھیں جمع تھیون، سارے کول آون، اساں مشورہ کر کے اڳوں والا جیڑھا لائحہ عمل ہے انشاءاللہ کل تیار۔ Time table? Time table کل 10 بجے انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ کل 10 بجے۔ ٹھیک۔ انشاءاللہ، ثم انشاءاللہ۔